زیر کو بھی معروف پڑھا جائے اور مجہور آواز سے بچا جائے۔ زیر کی آواز نیچے کو جاتی ہے۔ حمزہ زیری، حمزہ زیری، با زیر بھی، با زیر بی، تا زیر تی، تا زیر تی، سا زیر سی، سا زیر سی، جیم زیر جی، جیم زیر جی، حا زیر ہی، ہا زیری، خا زیر خی، خا زیر کی، دال زیر دی، دال زیر دی، زال زیر زی، زال زیر زی، را زیر ری، را زیر ری، زا زیر زی، زا زیر، جا زیر زی، زا زیر زی، زا زیر زی، سین زیر سی، سین زیر سی، شین زیر سی، شین زیر سی، صاد زیر سی، صاد زیر سی، ضاد زیر زی، ضاد زیر جی، ضاد زیر زی، ضاد زیر جی، طا زیر تی، طا زیر تی، ضا زیر زی، ضا زیر زی، عین زیر عی، عین زیری، غین زیر غی، غین زیر گی، فا زیر فی، فا زیر فی، قاف زیر کی، کاف زیر کی، قاف زیر کی، کاف زیر کی، کاف زیر کی، کاف زیر کی، لام زیر لی، لام زیر لی، میم زیر می، میم زیر می، نون زیر نی، نون زیر نی، واو زیر وی، واو زیر وی، ہا زیر ہی، ہا زیری، حمزہ زیری، حمزہ زیری، یا زیری، یا زیری، یا زیری، یا زیری، ایبیلی، ایبیلی، حمزہ زیری، حمزہ زیری، با زیر بی، با زیر بی، ایبی، ایبی، لام زیر لی، لام زیر لی، ایبیلی، ایبیلی، ردیفہ، ردیفہ، را زبر را، را زبر را، دال زیر دی، دال زیر دی، ردی، ردی، فا زبر فا، فا زبر فا، ردیفہ، ردیفہ، حمیدہ، حمیدہ، حا زبر حا، ہا زبر ہا، میم زیر می، میم زیر می، حمی، حمی، دال زبر دا، دال زبر دا، حمیدہ، حمیدہ، شہیدہ، شہیدہ، شین جبر شا، شین جبر سا، شین جبر شا، سین جبر سا، ہا زیر ہی، ہا زیر ہی، شہی، شاہی، دال زبر دا، دال زبر دا، شہیدہ، شاہیدہ، بخیلہ، بخیلہ، با زبر با، با زبر با، خا زیر خی، خا زیر کی، بخی، بخی، لام زبر لا، لام زبر لا، بخیلہ، بخیلہ، صحیرہ، شاعرہ، صحیرہ، صاحرہ، صحیرہ، صاحرہ، سین جبر سا، سین جبر سا، حا زیر حی، ہا زیری، صحی، صحی، را زبر را، را زبر را، صحیرہ، صحیرہ، رحیمہ، رحیمہ، را زبر را، را زبر را، حا زیر حی، ہا زیری، رحی، رحی، میم زبر ما، میم زبر ما، رحیمہ، رحیمہ، لعبہ، لعبہ، لام زبر لا، لام زبر لا، عین زیر عی، عین زیری، لعی، لعی، با زبر با، با زبر با، لعبہ، لعبہ، شریبہ، شریبہ، شین جبر شا، شین جبر شا، را زیر ری، را زیر ری، شری، شری، با زبر با، با زبر با، شریبہ، شریبہ، عمیلہ، عملہ، عین زبر ع، عین زبر ع، میم زیر می، میم زیر می، عمی، عمی، لام زبر لا، لام زبر لا، عمیلہ، عمیلہ، بریقہ، باریکا، با زبر با، با زبر با، را زیر ری، را زیر ری، بری، باری، قاف زبر قا، کاف زبر کا، بریقہ، باریکا، خطیفہ،
خطیفہ خا زبر خا خا زبر خا طا زیر تی تا زیر تی خطی خطی فا زبر فا فا زبر فا خطیفہ خطیفہ جزیع جزیع جیم جبر جا جیم جبر جا زا زیر زی زا زیر زی جزی جزی عین زبر ع عین زبر آ جزیع جزیع سقیما سقیمہ سین جبر سا سین جبر سا قاف زیر قی کاف زیر کی سقی سقی میم زبر ما میم زبر ما سقیما سقیمہ غشیہ غشیہ غین زبر غا غین زبر غا شین جیر شی شین جیر شی غشی غشی یا زبر یا یا زبر یا غشیہ غشیہ نسیہ نسیہ نون زبر نا نون زبر نا سین جیر سی سین جیر سی نسی نسی یا زبر یا یا زبر یا نسیہ نسی